بیسیکلی جیڑھا مسئلہ ہے، میں اوندے تے تہاݙی توجہ ݙیواوݨا چاہنا۔ تہاݙے تھرو سارے حکام بالا کوں، جیندے وچ assistant commissioner, D C, commissioner, care taker government اور ٻیا اساں کہیں کنے اپیل نہیں کریندے اس ٹائم، کیونکہ سیاسیاں کوں تاں ساݙے مسئلے دا پتہ ہے کہ جیڑھی تکلیف وچ او ساکوں سٹ ڳئے، انہاں دے اڳوں اساں کوئی رووݨا نہیں رو سڳدے۔ بیسیکلی اے شے ہے کہ جݙݨ دی تحصیل پھڑپور بݨی ہے، اساں اوں تحصیل پھڑپور دا حصہ ہاسے۔ بدقسمتی ساݙا قانون گو حلقہ بمکرئی اپݨا، اوندے نو پٹوار سرکل، انہاں کوں تروڑ کے ݙو پٹوار سرکل انہاں چائے ہن تحصیل پنیالے واسطے، بند کرائی اور اوݙی خیر۔ اے بالکل میں تاں اے لفظ استعمال کریساں کہ قانون گو حلقے کوں بڑی سازش نال تروڑا ڳیا ہے۔ اچھا۔ کیونکہ بند کرائی دا قانون گو حلقہ بند کرائی دے نال ہے۔ جیڑھے بند کرائی دا پٹوار سرکل چویج کے پنیالے ویسی، او قانون گو حلقہ بند کرائی نہ رہ ویسی۔ اساں پٹوار سرکل پنیالے نال لڳے ویسوں۔ قانون گو سرکل ساݙا پنیالہ تھیا ویسی۔ ݙوجھا ایں تحصیل دے پچھوں ساݙا قانون گو حلقے دے جیڑھے تقریباً ست پٹوار سرکل رہن پچھوں، او اس ٹائم تحصیل پھڑپور نال پئے ہن اور سٹی 2 نال پئے ہن۔ بدقسمتی کہ ساݙے ݙو پٹوار سرکل چویج کے تحصیل پنیالہ نال لڳے ڳئے ہن اور این اے ٹانک تے لڳے ڳئے۔ این اے ٹانک تے اساں تحصیل پنیالہ دے پچھوں ڳئے۔ اگر اپݨے قانون گو سرکل ہی جو اساں قائم ہوندے، ساݙا قانون گو سرکل تہاݙے نوٹس وچ ہووے، کرڑ شدی تک ہے، انوں تھتھلاں تک ہے۔ میں انہاں کولوں پچھداں، خاص کر اداراں کولوں، کہ خدارا بند کمرے چ ٻہہ کے جو تساں بݨیندے وے حلقے، تساں بݨیندے وے تحصیلاں، تساں بݨیندے وے ضلعے، کیا تساں کݙاں گراؤنڈ تے وی آ کے ݙٹھے کہ اساں کیڑھی آبادی کوں کیندے نال لیندے پئے ہیں؟ بند کرائی دا کیڑھا حق ہے جو پنیالے نال لڳے، جبکہ پھڑپور ساݙے کولوں تقریباً 10 کلومیٹر دے فاصلے تے پئے۔ اگر اساں اپݨی زمیناں دے حساب کوں ݙیہدے ہیں، بند کرائی دے جیڑھے رقبے ہن، او شاہ کوٹ مائنر تک ڳئے پئن۔ پھڑپور پروں ساݙے کولوں 3 کلومیٹر دے فاصلے تے اتے، اور اساں ونڄوں 25 کلومیٹر دے فاصلے تے۔ ݙوجھا ہک جیڑھا خدشہ ہے، جیڑھا میں خاص کر گورنمنٹ دے نوٹس وچ ݙیوݨا چاہنا کہ اڄ تاں اساں این اے تے ٹانک نال ڳئے ہیں، تحصیل تے پنیالے نال ڳئے ہیں۔ خدا نخواستہ، خدا نخواستہ اگر سال 6 مہینے دے بعد ایہ پنیالہ تحصیل ڈسٹرکٹ ٹانک کوں ݙیون چا، کیا اساں نال کیا پوزیشن ہوسی؟ اساں تاں ڈسٹرکٹ ڈی I Khan کولوں کٹے ڳئے، تحصیل پھڑپور کولوں کٹے ڳئے، اساں ٹانک دا حصہ بݨ ویسوں۔ ساݙے لوکاں چ میں آہداں حالے وی تھوڑا شعور کونی۔ میں اپݨے لوکاں کوں تھوڑا شعور ݙیویساں کہ اے ہک آواز، میں سلام پیش کریساں واٹس ایپ دے گروپ والے لوکاں دے اتے جیڑھے ایں مسئلے کوں اجاگر کیتی پئن، لیکن ساݙے لوک دلچسپی نہیں گھندے پئے۔ اے ساݙا انجام اڳوں تے ونڄ کے بڑا غلط نکسی۔ لہذا میں ڈی سی صاحب کوں وی آکھساں، اے سی پھڑپور کوں وی آکھساں کہ میں ایں دے خلاف ہائی کورٹ چ ویساں اور انشاءاللہ تعالیٰ ہر فورم تے لڑسوں کہ کیا میکوں اے قانون ݙساون کہ کانی گو پھڑپور دا ہووے، بھاویں بند کرائی دی وی، تے اوندا پٹوار سرکل جیڑھا ناں بند کرائی دے اتے او پنیالہ تحصیل نال ہووے، اے قانون کیڑھا ہے؟ اے کیڑھے قانون دے تحت انہاں حلقہ بندی کیتی ہے؟ کہیں دی مشاورت نال کیتی ہی نے؟ آخر انہاں عوام دا کیوں خیال نہیں رکھا؟ حلقے دے وچ ݙو یا ترے سیاسیاں کوں خوش کرݨ کیتے پوری عوام کوں ذلیل کرن، پوری عوام کوں تکلیف ہی سٹن، تاں او کے فائدے حلقہ بندی؟